بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. آج ہم سورۃ قریش کے ہجے کرنے والے ہیں، جور کرنے والے ہیں، تو آپ ذرا سماعت کیجئے گا. لام زیر لی حمزہ یا زیر ای لی ای لام کھڑا زبر لام لی ای لا فا زیر فی لِإِلَافِ قَافْ پِشْكُ لِإِلَافِ قُ رَا يَا زَبَرَّي شِن دُو زِر شِن قُرَي شِن اس کو رمانگی سے سماج کی دے گا لِإِلَافِ قُرَي نیکسٹ دیکھیں حمزہ کھڑی زیر ای لام کھڑا زبر لا ای لا اب یہ جو مد ہیں کھڑا زبر اور کھڑی زیر ان کو ایک ایک الف مقدار کھینچیں گے ای لا بس اتنا کھینچیں گے ای لا فا زیر فی ای لا فی ہا میم زیر ہم إِلَافِهِمْ رَاحَ زِيرْ رِحْ لَامْ زَبَرْ لَا رِحْ لَا إِلَافِهِمْ رِحْ لَا تَشِينْ زَبَرْ تَشْ إِلَافِهِمْ رِحْ لَا تَشِينْ زِيرْ شِي إِلَافِهِمْ رِحْلَةَ الشِّتَاءِ تَا أَلِفْ مَدْ زَبَرْ تَا یہ جو مد ہے اس کو ہم تین یا پانچ الف کے مقدار کھینچیں گے تَا أَلِفْ مَدْ زَبَرْ تَا إِلَافِهِمْ رِحْلَةَ الشِّتَاءِ حمزہ زیر ای إِلَافِهِمْ رِحْلَةَ الشِّتَاءِ وَالصَّاد زَبَر وَالصَّاد يَا زَبَر صَي وَالصَّي فَا زِير فِي وَالصَّي فِي إِلَافِهِمْ رِحْلَةَ الشِّتَاءِ وَالصَّي فِي ابھی ہم اس کو روانگی سے پڑھتے ہیں إِلَافِهِمْ رِحْلَةَ الشِّتَاءِ وَالصَّيْفِ اس کے بعد ہم نیکس ٹائم پڑھتے ہیں فَلَامْ زَبَرْ فَلْ يَا عَيْنْ زَبَرْ يَا فَلْ يَا بَا پیش بُو فَلْ يَا بُو دَلْ وَا پیش دُو فَلْ يَا بُدُو رب زبر رب زبر رب فليعبدوا رب ها كرا زبر ها فليعبدوا رب ها ذا لام زبر ذل فليعبدوا رب هذا با يا زبر بي تا زير تي بيتي فليعبدوا رب هذا البيت ابھی روانگی سے پڑھتے ہیں فليعبدوا رب هذا البيت حمزة لام زبر اللام زبر لا اللا ذال يا مد زير ذي الذي حمزة قاء زبر أق الذي أق عين زبر ع الذي أقع ميم زبر ما الذي أطعم ها ميم بيش هم ها ميم بيش هم الذي أطعمهم ميم نون زير من الذي أطعمهم من جاء
جیم و پیش جو عین دو زیر عین الذي اطعمهم من جوع عين واو دو زير عيون الذي اطعمهم من جوع واو زبر و الذي اطعمهم من جوع حمزه کھڑا زبر میم زبر ما وآما نون زبرنا وآمنا ها ميم پیشهم وآمنهم الذي اطعمهم من جوع وآمنهم ميم نون زير من خا واو زبر خو من خو فا دو زیر فین من خوف الذي اطعمهم من جوع وآمنهم من خوف اس کو ابھی ہم روانی سے پڑھتے ہیں الذي اطعمهم ایک دفعہ تمام سورت کو ہم روانگی سے پڑھتے ہیں سماعت کیجئے گا لئیلاف قریش ایلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا